تفضل. السلام عليكم. اهلا وسهلا. ازيك يا شيخ؟ اهلا وسهلا. يا الله، شو اخبارك يا شيخ؟ اهلا وسهلا، هلا بالقدعان. الصراحة يا شيخ، انا اسمي بسيوني، وانا من مصر ومقطوع من شجرة. لا لا يا بسيوني، المصريين اخواننا. المثل بيقول يا شيخ، اللي ما عنده كبير يشتري له كبير. واحنا بالخدمه. انا شريتك يا شيخ، بدي ادي وياك بالعشيرة. حياك الله. تسلم يا شيخ، والنعم تشتغل منك. بسيون انت؟ انا عندي معمل من الفلافل وطعمية. اهلا فيك يا باقر، سجله بالعشيره. تامر يا شيخ. خذ لك لفة فلافل وطعمية ب 500، سجل رقمي يمك 00600. غير رأيه واختلف علي. الحق يا حاج. منافع، منافع. هلا يا ابو محمد، الله يسعدك، شلونك؟ عاش شافك، شلونك؟ الله يسلمك، شلونك؟ الله متريق يرحمك. بعدك؟ لا والله يا اخوي، بعدني ما متريق. ها. اي والله. عشان دلك مصر هنا انبسط عند الافات. فلوس أنا شلون وايد عندك زين. فلوس؟ يا لا. اخي دبشينا نقفص عليه، هو كله مصري. السلام عليكم. عليكم. اهلين اهلين يا جدعان، اهلين. انت تؤمر يا معلم. تفضل يا جدع انت. اهلين. فلافل مرتبة على كيف كيوفك. طلع ملحة يا ولد. صاص ولا عنبر؟ بالهنا والشفا. ممكن في ماذا؟ هو فين؟ هو فين الحساب يا بهواز؟ يا حساب يا بطيخ، مو زين مخلينك نشتغل ببلدنا، مو زين واحنا حبايب لا شغل ولا عمل. تعطيني الحساب ولا احرق الدنيا؟ تضربني؟ بتضربني، حق امك، حق امك عند الشيخ ابو نمر. تفضل. لو النبي يا شيخ. اهلا يا لو بسيوني. النبي يا شيخ، الجماعة اثنين ضربوني، رجال اثنين ضربوني. اهدى يا بسيوني. ايه يا شيخ. من الضربه؟ ضربوني رجال اثنين. منين عرفتهم؟ بيقولوا انهم تابعين للشيخ حسين جبار. حسين جبار هذا معروف. ايه يا شيخ، ضربوني وكلوا فلافلي. ويا يا باقر، روح قاوم منا حسين جبار وشوف. تامر يا شيخ. والنعم منك يا شيخ، اروح استريح وياك. يا بسيون، استريح يا والنعم بسيون. منك يا شيخ، اضربهم اضربهم. الو، شلونك ابو عباس؟ ما تلمنا الولد عمامنا اليوم، ابو نمر قاومنا، ضاربين المصري مد وياهم، هذا ما اعرف. تعالوا علي البيت. يا هلا، حياهم الله. يلا ابو علي. السلام عليكم. عليكم السلام، انا ابو عباس. حياك الله. هلا، مرحبا. يا هلا. والله الشيخ ابو نمر قاومنا اليوم. جماعة قاومناهم البارحة، جايين بالدرب. عافية ابني. اهلا وسهلا. السلام عليكم. هلا هلا، السلام محفوظ. السلام عليكم، حياك الله. هلا شيخ، هلا هلا ابو عباس. السلام عليكم. حياكم الله، هلا سيدنا. هلا ابو عباس. اهلين فيكم. السلام عليكم. هلا عم، هلا هلا بك. استريح استريح شيخ، استريح. حياكم الله، اهلا وسهلا. الله بالخير، الله بالخير. حياكم الله. شلونك يا شيخ حسين؟ الحمد لله يا شيخ، ما اظن انت سالم، الديره بخير. يا شيخ حسين، ودا ينطق وطقوا عشيرتك وحشمها، هاي 5 ملايين بالسنين معروفة، وانت شيخ وتعرف هاي السالفة. انا بخدمتك يا شيخ، وانا جايب الساده واخواننا وانتم عربنا واخواننا، بخدمتك. حياك الله يا شيخ حسين، الجيتك مليون، والسيد اكرم مليون واقع، كفو منك. وللشيخ ابو عباس مليون. شكرا محفوظ. والشيخ باسم هاشم غضيب الوكيل ابو رسول مليون، والمليون خامس جوا الفراش، بس كن ما تنعاد. مشكور يا شيخ، كفو منك ابو نمر. حياكم الله، حياكم الله، حياكم الله. في امان الله. حياكم الله. هو فين الفصل؟ على قولة العراقيين فين الحيشة؟ مش قاعد تحت الفراش. يا خسارة، لا والنبي. الشيخ ابو نمر باعني، ولاد حسين القباء ضربوني، والشيخ ابو نمر بيقول ان الفاصل تحت الفراش. اروح اشوف لي شيخ ثاني، بلكي الفاصل فوق الفراش. Prepara!